يوسف ٿورو سائيڊ تي ٿي. يوسف. مختار وٺي آيو آهيان وٺي آيو آهيان. تاجو ڪم نه مڃي ڪم نه. ۽ لڳو ته ٻني لکرائي ڏيندي جا چوان پوليس کي گيلرايان. تون منهنجي جسم جي ٻوٽي ٻوٽي ڪري ڪتن کي ڏئي ڇڏ، ته به مان توکي پنهنجي ملڪيت نه لکي ڏيندس. تون ڪير ٿيندو هين؟ هڪ جيڪر چوانء ٿو، ٻيهر نه چوندومانء، عزت سان پنهنجي ٻني لکي ڏي. محترم مان توهان کي پهريائين چيو هو ته هي ڇورو چپا نٽر اٿئي، تنهنجي ڳالهه هڪ به نه مڃيندو. محترم هاڻي مان ڇا ڪيان؟ جيئن چئين ڀلا هڻوس پادر. وري به چوانء ٿو، وجهان موچڙي ۾ ڳن جا ٻني لکي ٿو ڏي. ڇو ٿو وڃي پاڻ کي پادر هڻين؟ اتان نڪر. اڙي ڇورا نڪر وٺو. اتان ته ائين ڪيائين پٽڪو ڌوڙ. هلو. جا پٽ ڇورا ڏسين ٿو. تون ڪير ٿيندو آن ڀوتار سان وڏي آواز ڳالهائڻ وارو؟ جيڪڏهن ٻيهر وڏو آواز ڪري ڳالهائين ته تنهنجي زبان ڪاڪڙي کان ڇڪي ٻاهر ڪڍندس. ڇڪي. آهستي ڳالهاء، ڇو ته سانوڻ خان کي اهي وڏا آواز پسند ناهن ته ڇڪي ٻاهر نه ڪڍان. تون اهو نه سمجهجانء ته مان ڳاڙهي ٻوڙارو آهيان، پر منهنجي به توري هلندي اٿئي. ڪڪڙي مهانڊا تون ڪهڙو هيرس به هن جي سائيڊ ورتي اٿئي. ڀوتارو به ڪاتو اٿئي جي هوندي وار ڪن. وٺوس. اڙي وري چوانء ٿو ٻني لکي ڏيندين جا. اڙي ڏسي ڇا ٿو سکو ته لاڳو ٿيو آ ڳاڙهي ٻوڙارا هڻي ته. اڙي جمعا جمعا جيڪڏهن منهنجي سامهون آئين ته تارا ڪڍي ڇڏيندوسانء. توکي خبر ناهي سانوڻ خان جي ظلم جي. توهان ٽنهي جو اهڙو ته مان حشر ڪندس جو عرب خان جي ڳوٺ وارا هتان بيهي ڏسندؤ. پنهنجي زبان کي پاڻ بند ڪيو. آهستي ڳالهاء ته زبان نه ڪاڪڙي کان ڇڪي ڪڍائين. سر ته ڏئي سگهون ٿا پر هيء زمين، هيء ڌرتي ڪڏهن به نٿا ڏئي سگهون. ڪوڙا ڪائرو! تون ڪيئن نه ڏيندين؟ تنهنجا ته وڏا وڏا به اسان کي لکي ڏيندا. ڇو ته بهاول خان بهادر آهي، بهادر. هو ڪڏهن به ڪنهن کان ڊڄندو ناهي. هي هي مان نه با. اڙي ڇورا وٺو ٻيهر سمجهايو، ٻيهر سمجهايومانء ته اهي وڏا آواز مون کي پسند ناهن. نه ڀنڊن موٽي ڪيڙي ٿو کان هيٺ. اصل ۾ سانوڻ هن کان 50 وٺن تڏهن ٿو چوان ٿو ته وڏا آواز. ڇورا وٺي ٿو جا. هاڻي بس ڪيو. اڙي 50 جي جاء تي 500 ٿو ڏيان هن کي پٽ. وڃي لکي ڏي مان. ڏي 500 ٿو ڏيان اهڙو ڪٽيس هي سڄو عرب ڳوٺ ڏسي. جهل ته. بس ڪر ملا لکائي نه بيل ته. جهل ته. اباڻي وطن تان سنڌ جي چمن تان اباڻي وطن تان سنڌ جي چمن تان جيئي جيئي منهنجي سنڌ ماتا. جي به خبر نه. ڇو؟ ڪجهه ته ايندو هوندئي، مڙئي ٿورو ٻڌاء. صفا ڪجهه به نٿو اچي، ڇا ڪيان؟ ڇا ڪر ڀلا، جيئن مان چوان نه، ائين چئجانء، صحيح آ نه؟ صحيح آ نه؟ چؤ الف اک. چؤ الف اک. وري چؤ بي بدڪ. وري چؤ بي بدڪ. صحيح ٿو پڙهين نه؟ صحيح ٿو پڙهان. ائين نه چؤ. ائين نه چؤ. جيئن مان چوان ائين چئو. جيئن مان چوان ائين چئو. ڇورو چريو ٿيو آ. ڇورو چريو ٿيو آ ڇا؟ اڙي ڇا ٿو ڪرين؟ اڙي ڇا ٿو ڪرين؟ ائين نه چئو جيئن مان پڙهايان ائين پڙهه. ائين نه چئو جيئن مان چوان ائين پڙهه. چريو آ الائي ڇا ڇورو ڪا تون ڪيئن تون سکندين باقي. چريو آ ڇورو الائي ڇا تون ڪيئن سکندين باقي. چڱو ٿيو مان ماستر نه هوس اهڙا شاگرد نه جو ٻوڙو ٻوڙي ڇڏيندا هئا. ماستر ناهين؟ مان ماستر آهيان ته سک. سک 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 نه بابا ال پک. سک نه بابا ال پک. ٺڪ ڏئي ڇرا. ٺڪ ڏئي ڇرا. استاد کي چئبو. اڙي استاد کي چئبو. شاگرد جو پٽ ئي ناهين هل. شاگرد جو پٽ ئي ناهين هل.